bana yani uydurmuş git bana çet ki ve mazı dert o emjiz derda jderdete mizanim yani az söz edil jşavat adil demhay sert yani nefesu o nefesi sar yani. Aha, bu vrata diyeyim, sen biraz sakinin. Bak, o seyda Evet. lezbeni ka nefesi sert çoğun. Yani mesela jşavata adil nefesi sar çavate yani ki mesela okay, nine yani pır zahir nine ya kora hani ki şarha ve ki ya Mevlana ve ki kubuan evk dike yani o an ve ki hani ki kubuan ki yani bece yani jari ki de evkin yani evk işte ve ikon bejin yani sarın o jari ki de cihun bendilemet şevk. Yani. Ma bu guftarı xuşet xu kerdeyim. Me bu gotine tey xoş. Yani em hin bubun ve bubun mesela vaki mekirbu ahlak şora Yani. yani. Ma zişire hikmeti tu xordayım. Ama jişire hikmeti te xoar bu. Yani vakit ki o Çalışkın hikmeti diyor. bir teşbih ayı kevin ki diya kurtu di merşire mantıko yapıdın ki canlı yak merşire mantıko icat ve mecşire hikmeti te yani mec hikmeti te şiir xoar Yani. yani yani müracaat mec hikmeti te istifade kirbu. Nasıl? Allah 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 İrani canı olsa bizden. Allah Allah in cefa bağma mekun. Allah Allah in cefa bağma mekun. Yani Allah Allah yani bu kadar ki bize yani bir cefayı gelme neke. Lütf kun imruz ra ferda mekun. Hayır kon ama hayır sana seyda lütuf kon fırtına aynı emel. Lütuf bıke iro sıbı neke yani hemen yani tehir neke sıbı yani ve ki bize jana da lütuf bıke o der keve veren navama yani. Mi dehet dil mertura kin bi dilan. Mi dehet dil dedin dil mertura edat-ı zayide yani mi dehet dil tura ki in bi dilan. Bi dil insanı aşık rad beşin. Yani. Yani evan aşkı hani aşkı te yani dil ikhva dedin te yani dane te yani. Peki Yani. bir tügerden ahir ez bi hasılan. Betü yani bete gerden digarın ahir yani sonuçta digarın bi hasılan. Ben digarım eğer tüne bi ev davya davya ev bimin bi hasıl. Yani o ki insanı ku dalalet edabın. Yani bi hasılın Sen yani dese tü bunu emelek yani baş anladım. yani herim dalalet. Yani sen ne malaka değil, tuzaniye mi atın akın? Ya onlar ne zannediyor? Ben devam ben kaçıncıyım? Pensadu şey su peyce, ne olası da? Emanet attım pensadu şey su yek. Ha, Tamam. pensadu şey su Bu yek, da ha. zor oldu ben. Tamam Seyda. Cümleder hoşki çumahi mitapent. Abra bükşa zucu berdar bent. Cümle der hoşki şumahi tamam iman yani ambejin ban insan ya ibdildanete emanet tamam iman der hoşki ve ki kutu barayla da aşağıya da yek telefon ki Çavan. Pensadu Seyden mi alakadri? Seyden yemek boy nasılsın? pensadu şey mi? Ey kişin tu der zamane nist kes. Ey ev kesey kuvvetite de zaman da kes ki tu neye. Yani dvi zamane hani da kes ki vakte tu neye.
الله الله، خلق را فرياد راس، يعني شبو قدي تولد هورا خلقي دا تولد هورا واندا، يعني فرياد واندا كقيرين فرياد كنت تجي ولد فرياد واندا، يعني بيجي جا فرياد واندا راس فعل عمري جي راسي دان، يعني جيشتني الله الله خلق را فرياد راس، يعني فرياد راسي إنسانة با، يعني ولد تبقى فرياد راس السرهاب جي وصفة كي تركيبن بيبن وصفة تركيبي من بل كده آخر شربه فرياد راس، يعني أبي كنت جيجا ابتها ورا إنسان هذا. أوت إنسان دوشي سدو إنسان شي سي قفت هان سيد أمل شاكر أو بشكي بداخل جوري أو قد ها تمام قفت هان أي سخرقاني قفت جو وعز گفتار و زبان و گوش شو جو گو وزیر گو ای سخرگان گفت گو گو ای وان او انسان کون یعنی وکی که هم بیجن یعنی گو ذاتیت کن گفت گو هم بیجن و وکی سخرگان وکی وان انسان کون یعنی سخریت کن یعنی وکی سخرکار کون و گوزتیت کن وعزو گفتار و زبان و گوش جو اون وعزو و خبردان و دل و گویا دگرن، یعنی اون وعزا دگرن و گوتنا دگرن و زبان و زمان و گو یعنی منوانا دگرن، یعنی جمارا بیوی وزیر خطاب کرد پنبه اندر گوش حس حس دون کنید، پنبه پمو اندر گوش حسی دون کنید، پمو بکن گوی حسی دونه، یعنی یعنی پمو بکنی که گوی حس که گوی ظاهریه، یعنی گوی بدنیه، دون بمعنى عادي يعني تشتي كيم نباش ادنى دو فنبان در قوش حسي دون كنيد، يعني اون طمو بكن قوي او حسي نباش يعني ابي خراب لا بيات شنبو سيدا ازغنم هو شنبو حكمة مع سلشان يا بيات يعني قوي خوي ظاهري او يب فمو تكني وقفات كن اما بند حس از چشم خود بيرون كني فقط اجا يعني اف يقفات كن اوكي خو اي قوي خوي ظاهري اف خوي باطني بكن يعني تقوزا وصاب اجا يعني بيرون اف دربة يعني چاش چاب اخوي دربة بيرون كني يعني يعني جي درخن درخن باو جن جي فنبان در گوش حس دون کنید، یعنی پا ممکن گوی حس خوی نباش و بند حس از چشم خود و بند حس جچاو خو بیرون کنید، یعنی در باوجن یعنی در خد یعنی چاو خو برا چاو و وکریبه، یعنی بستیرتا و وکریبه پنبه آن گوش گوش سر گوش سر است گوش سر است پنبه آن گوش سر پمیه وی گوی سری یعنی گوی ام بجن بروح لا ایلگیلیه یعنی به درونیه پمیه وی گوش سر است گوی سریه یعنی گوی سری او گوی که مثلا عضو ظاهریه وكي چيه وكي پاميه گوه باطنيه تا نگردد این کر آن باطن کر است حتى كو اف گوه ظاهر نبه کر او حتى کر نبه يعني او شتا صعبه كه آن باطن کر است او گوه باطن کره گره تبی گوه ظاهر کر بكي جبو كو گوه باطن چبه اشيار به تشتا فهم که
شيد به مالي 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 زنو نانتي يعني أبيا سيدا ناك تانا كذا إن كار أن باطن إن كورا كارا أني أقول كيجا تانا كذا إن كار إن كور أن باطن كارا تانا كذا إن اسم شرطة برجل بال أوكي باي غوش سر باي تمام كار نگردد كار كار ام بيجن گردد كو معنى صاره به كار دبه خبري وي هر دوز كارن دمك تمام كار يعني كار اگر كو اويان كار نبه يعني گوشي گوشي سر حتى نبه كار او اوه باطن كاره كينگا كو اوه سر كار بو وش اغا باطن شياره ام زازاكيز دبين عين تبطب كار كار عين اري كار اري اوجي كل ما جيش كو كار دبيجن الله كل ما جيز كار اهلا كل ما يجيك كار كار يعني انسان انسانك قوي انسانك بحس ب قوش ب فكرة شبيت تا خطاب ارجعيرا بش نبيت بحس ب قو و ب فكر ببن يعني وصاب ببن تجبوك ون خطاب ارجعي الى ربك راضية مرضية نبيارا بش نبيت ون سعبك يعني يخرج حسي مثلا وان فان حسي ظاهري او كوكن فالا بكن خالي بكن وحسا قوشة وحسا فكرة وحسا وين بيجن شعبة وفلانة وبيوانا فجوانا خالي بكن جبوك وي خطابة معنوية ارجعي الى ربك راضية مرضية ونبيا سعبكن وبزبرم ببال خديوة انجيو خفت يا جماعة نوري نعم طاب قفتي طاب قفتو طاب قفتو قوي بيداري داري داري تزقفت تزقفت خاب كي بوي باري طاب قفتو قوي بيداري داري حتى كو بقوتنو وب يعني قفتو قو شو معنى إياكن قفتو قو يعني خبردان يعني حتى كتب خبردان بيداري دار يعني ده شياريا خبردان دا بي يعني كاربي خبر بدي بوي هو شيار بي توز قفت خاب كي بوي باري تيشاوا جي قوتنا خوي جي خبردان خوي شوا بينكي ببي يعني إنسانكي شيار به تشتي خوي نجناشي جيرا شينا به يعني جرا رازيكو او ما او بينا او معنا او او كا أبا خوي كنت خوي ضايع إيش خوي أبي صعب كان حتى شياربة أو خويتنا طب قلت قوي بيداري داري حتى كتب خبر دانا إيش شاري دابي دار دبي دار معنى يعني في دبي دابي دبي قلت قوي خوي خوي إيش شاري دابي توز قلت خاب تج وتنا خوي كي بوي باري تشاب بينكي رايحكي ببي سير بيرونيست قول فعل ما سيرك يعني قول فعل ما سيرك خارجين سيرك دربانه سير باسطن هست بالاي السماء سير باطني او الجوري سريع آسيمان هاي يعني شو هاد خوزة بيجا ظلم يعني قولوا فعلي ما دفي دنيا ايدانا قولوا فعلي ما سير بيروني بيرونينا يعني دفي دنيا ايدانا وانا يعني سير بيروني يعني اذا تخلد اوهام بيجن
سيرة مدربة قول وفعل ما فقط ما ربي جاء تقديم وتأخير بدها شترة يعني قول وفعل ما سيرة بيلونيس سيدة أو خيانك الدرس سيدة من الشغل واو شو بخيانك أنا في نابيني ألو ما لقدي ألو تمام مدي تمام انا تمام مالي يعني قول فعل ما سير بيرونيست يعني قول فعل ما وسير يعني درب انا يعني سير خارجين يعني مراجع سير دنيا يعني وان شي كان بين قول فعل ما في دنياوينه اما سير باطن هس بالا سما سير باطني او دسريا اسيمانا داي يعني ام سير السلوك ما في الدنيا يعني قول فعل ما يدفي در هذا بالي في بدننا بدن زارينا او جيش خو بدن زاري جيش خو سفليه بالي ارضيه وانا ابي بالي دنيا يعني اما سيره باطني او الروح او الروح جي بال خدا وايا خدا جي سريع سيمانه حس خشكي ديد كاس خشكي بزاد حس خشكي ديد يعني حس خشكي ديد حس يعني اوكي دي خالية دي عرضي دي توبراغ دي شما كيس خشكي بزاد شما كيس خشكي والدية عرضي آخي والدية عيسي جان عيسى جان باي برداريان ها اوي نجي خو داني لسر شه لسر بحري يعني اوي داناني سر خوالية ورشاية عرضي بلكي اوي داني لسر شه لسر بحري يعني الحمد لله إشارة تبان معجزة كي حضرت عيسى يعني حواري دبقائي كي دبحر الطبرية دا مع سياد قرتن حضرت عيسى جي لسربي أو كي لسربي قولي يعني قولة الطبرية بوي هواي سربي قولي هاتي جموان يعني إجا قوك وانا لين هرتنا لسر قولي وهاتا هاتا بوان هنا كيف صار متعجب مانا يعني إجا حزت عيسى يعني جمارة قلت يا بك شو ما شاشت من يعني شاشنا بن يعني إنه يعني خدا تعالى قوك خوزة وانا هو انتشتات كا يعني إجا حسي خشكي ديد كاس خشكي بزاد يعني إحدى هدوسي حس يعني حس بيجن حس وكيك بيجن مبتدا يعني حس خشكي دي حس حسي خشكي دي يعني رشاي دي يعني اخي دي شما يعني بويبا قريداي بويبا بغلايو شما كاس خشكي بزاد شما كيش خشكي تشيب يعني انسان اخي تشيب اما عيسي جان يعني او يعني عيسى جان باي بردريانه ها اوي نجي خو داني سر بحري يعني چونكي او طرفي وي او طرفي اخي نير طرفي روحي معنوي نير اويا كارو سر اوي جارا كارو بطراجي كارو نعم اسي مانا دا جهر سير چشم خشك هر خشكي فتاد سير جان با در دل دریا نهاد سیر چشم یعنی وصای سیر چشم خشکی خشک یعنی سیر شاوی رشکی رش یعنی کجا آخه بر خشکی فتاد یعنی سیراوی رشایی بو یعنی خشکی بو الارضی بو سیر جان اما سیر جان
سيرا الروح با در دلي دريان ها نيجي خو اويت السنه انظري دلي بحري من يعني اوكي تقهوى كل نيجي خو يعني الجورا الجورا بدني الجورا اوكي تنظر بكي والجورا ويا وي حركات كيت نيجي بابي اوي تدار اخوري اما قواكو سيرا الروح به روح اوكي لطيفه اوير انا شفاري شنكو عمر ان در راه خشكي گذشت جبركو عمر دريا خشكي يعني دريا رشاي عرضي دا در باس بو گاه كو گاه دريا گاه دشت يعني جانا شياو جانا بحر و جانا جيد دشت و صحراء يعني وكي بيجا عمري تا جانا مثلا دي چیا در باس بیا و چیا جانا جید ده بحرا در باس بیا و جانا جید دشت و صحرا دا در باس بیا یعنی یعنی د عالم ارده دا بیا روحی تا عمری تا دویا وای در باس بیا عمری تا آبی حیوان ایجا چونکی عمر اندر اویا بیتش پاراورا گریدای بیا آبا پیشین وای چونکی عمر اندر راه خشکی گذشت چونکی که عمر تا یعنی وکی بیجا در ریا خشکی دا در باس بیه گاه کو گاه دریا گاه دشت آشبر وی قاسی آب حیوان را کجا خواهی تو یا تی آب حیات الکی داری تی ببینی آب دریا را کجا خواهی شکافت تی آب بحری تی کو داری اوها بقلیشی وکا موسا وکا حضرت موسا قلاش مثلا آنجا ابو اوکی وکی خضر وکی خضر تید کدا هر یا با حیات بینی وکی موسا تید کدا و در بحر قلیشی از اونم ام آنجا آوا مرنه ببینن و ام دولا قاب چو کدا ایت فاستن یعنی موج خاکی و موج خاکی موج خاکی وهم و فهم و فکر ماست موج آبی محو سکر استو فناست یعنی موجا پیلی آخه اوانا وهمی منف فهم و منف دکه وقا دنزکی ایجا پیلی وی چونه پیلی وی وهمی ما و فهمی ما و فکر ما اوانا پیلی آخه نه ایما تب ابن اما موج آبی پل آوی پل بحری محو سکره و فنای یعنی محو کمرو مقام اوکی مقام سیر شروع کنه بله یعنی مرو خو تند دکه و دکه به حالت سکره و دکه به حالت فنای بیش از 73 بیش از 74 امغات نوریجا بیش از 70 دارت لکیه سینا تا درین تمام تا در این سکری از آن سکری تو دور حتی که دوی سکری دابی یعنی دوی سکرا امبیج خشکی دابی از آن سکری تو دور جوی سکرا بحره تو دوری سیدان جد سعی باری شود تا در این یا تا دورین تا در این سکری یا تا در این سکری نمیدن در این در این اصل خدا اما جبو وزنه را یعنی جانوی علیف ایده بین حسفه وکی دنش یعنی چه بو ایده بین عرب طالب تخفیف اینه ایران جیوسان ایران طالب اخف اینه تا در این سکری حتی کت دوی سکری دا بی اویه یا خطابه از آن سکری تدور جوی سکرا دنه تدوری یعنی دوی سکرا او که دابی و او که خشکی دابی
جوي سكرة دريائي جوي سكرة حقيقي تدوري ماله تا ازين مستي ازان جامي تكور أنت النفور النفور سلام النفور النفور يا أمي نفور قوتي إيه إتا دبت شنابة معنا أوجي خشن تا ازين مسي حتى كنت جويا مس بي ازان جامي تو نفور تجوي تجوي قداحي بجوي يعني اوكا فراقة بجم شرابي تي جي نفرتكي جوي نفرتكي ماني ماني حتى انسان كو بر بدنياي مبتلان يا ظلام وقت كنت تلقاهم بحث اخرت اجتكي اوه جاب او قبرت شتا جران نكن وانا اري نفرتك يعني حتى كو جويا مس بي تجا وادني تي جوي جامع او مسلا حقيقي تي نفرتك يعني خوش گفتگوی ظاهر آمد شون غباش يعني او خبردان ظاهر يعني هاتيه وكي وكي طوزي وكي دوما وقاليه يعني يعني او ددي قودي ظاهر وكي غبار يعني وكي طوزيني مدتي خاموش خوكن هوش دار مدتك يعني خاموش يعني مدتك ساكت به مدتك مدتي خاموش يعني سكوتي خوكن يعني مدتك سكوتي ايش قرب كي خوي اخلاق يعني او هوش دار يعني عقلي خبدا سريخو يعني عقلي به جملة قفتن أي حكيم جملة قفتن أي حكيم رخنجو إن فريب إن جفا با ما مجو تمام يوان إنسان يوان نصارى بشونة باوي وزير تمام أقولك أي حكيم قو أي إنسان يعني خوي حكمات أي حكيم يكو رخنجو يعني وان مريدة تبقوتن يعني أي أو حكيم كنت رخنا طلبتك يعني تتخاذي الماء رخنبك يعني إن فريب وإن جفا أبيد وان حيلة وان خاباندنا وفي جفا باما ما قو جمرا نبجا يعني يعني وكي كنت ما اتهام دكي فلان دكي بنكي تشمشتا يا خد ما تخاذي بخابيني يا خد بيوا وي جفا ديما أبيا جمرا نبجا باما ما قو يعني جمرا نبجا چارپارا ج چارپارا قدر قدرت بار نه بر ضعیفان کار طاقت کار نه یعنی ج چارپا حیوان را بج حیوان چارپا یعنی ج ج حیوان چارپارا قدر قدرت یعنی بقاندی قدرت او بقاندی قوت او بار نه بار دینه يعني بار ليك يعني بار ضعيفا لسر ضعيفة كار طاقة كارني لسر إنسان ضعيف جي بقان دي طاقة أوي كار دينه كار بديك يعني يعني تجي جمرة كأنه زيادة تري يعني زيادة تحملها ما هنا كي تشتغل ما حملنا كي تحملنا كي يعني هفته وحشت نفسه دانه هر مرغ دانه هر مرغ اندازه ویست یعنی دانه دانه او تدی او تشتی که ایمه که مرد ده تایره تنه یو یعنی تنه هر تایری لگورا قیاس اویه طعمه هر مرغ أبي أقوله إنجيري إنجيري ياخدش أم بيجن دانة هر مرغ أندازة ويست أم مصاب خاين بلا وزن شيء دانة هر مرغ يعني دانة دنة تنة هر طيرة كي
اندازه ویس یعنی بقان دی ویه الگورا ویه یعنی اذا اومن یعنی اومن گورا دی سی ویه طعمي هر مرغي انجيري كيست او بشبالة تيب سابع ولم بش اه دانا هر مرغ اندازه ویس ام ویس باينن تمام اجبو وزن ده خوش بگه يعني تاني هر طايره كي لغورا ويا يعني لغورا قياسا ويا لغورا جسي ويا مثلا تدي محبات كوشي فلان بيوانا اي ميوان هنا اي ميوان تدي يوصا هوركن تبيني وي مارس مارس بيوانا جنمي جر وي جاي كو امدن مريشكا تبدي وانا اي بيبر يعني تجي كأنه تشيكو تجمرا ببجي لغورا كو ام كاربن تحمل بكن وي هواي بجي يعني زيدي ما نبجي زيدي باري قوة طبعا ما نكا طعمي هر مرخ انجيري كيست طعمي هر مرخ ان طعمي هر مرخ انجيري كيست يعني خارنا هر طيري يعني شو دبان انجير نعم منه تمامي هو كان يجيني ناخذ منه يعني طبعا هركس مثلا بيوينينه منه مثلا ترابي ام بيجن اجاك مراج يجيني دانكي يجيني با دانكي يجيني بدي مريشكي يعني دبابيا نعم نا اجاك مراد تمامي يجيني با تبي يجيني بدي انا كي مثلا محبات وشي بدي وان تاكيك القنار يا يوانا نا نعم حطيو حشد حطيو نه نه نعم طفل را قرنان ده برجاي شير اگر زاروك طفل زاروك برشير اگر تنان بديه كي شونا شير دا نعم برجاي شير شونا شير دا طفل مسكين را ازان نان مرده گير توی زاروکی فقیر زاروکی مسکین جوی نانی توی ادن مری حساب که وين وين انا بمره يعني توی مری بزن باید يعني دمت کنم بدی که ابیا هی نان نی نه هی تزه زور شیت خو يعني که وقت وصاب که وقت قرکای دم مینه توی بکوچی تی یا قن میداوی خراب باید ای بمره يعني چون که هی ناتی و صفحه کار به نان حزم که هفته نه ماتن هشته من چونکی دندن ها بر آرد بعد از آن ای وقت کشیرت خواهی دران تونه این کار نام چونکی دندن ها بر آرد وقت که درانا درخه بعد از آن پشتی وی پشتی که درانا درخه است هم بخود گردد دلش جویای نان او بخو دلی ویدگره طالب نان نان مرغ پر نارسته چون پران شود استفهام یعنی استفهام انکاری مرغ پر نارسته یعنی او تایره که پریوه ایشی نبیه نان چون پران شود چه واوی بفرا یعنی نان لقمه هر گربه لقمه هر گربه دران شود او تایره که پریوینات یا تشکی تدی تشکی تایره گو حتی پریوان این کار مفرو بیل عکیز گوه که جهلینه که به دبه لقمه پسیکا که درنده یعنی یرتجیه المالا وديتنا تشكي حش حش كجانات كبن ما بسيك دريش كني مال شن برارت بار وقت كو باسكي بي ورا ايجا بپرت او بخود او دفرا بخود كندي كندنا بتكلف بسفير نيكوباد بتكلف بزعمتي وب سفيرة أن الدنجة باشيا خراب بيبي هواي تدي أو خفري شو
يعني صفير او في كاندل اصلق صغير اصلق بتركي اصلق بنجرة بيتكلف بصفير نيكوبات او يان شد كاد فرا يعني الدنجه كي قيره قير كا ماشي يا خرابي بي ويجي كاربت يعني انا باش انا خرب تشتكي وصا يعني دنا جانا مثلا حيوان جيرا دنج دي كي هي دفرا يعني قيرين كي ليت كان دفرا تشمش قال لي كان جرات في كين جرى هوانات كان فلان كان تدي او جرى ابو فريجة بيبي هو شو قبل وقت يورا شوي بفرا ديورا نطقتو خاموش ميكونات نطقتا الشيطان ساكتك يعني بناج وزير رد بيجن دبي او خبردان تا يعني بري شيطان ده الشيطان ساكتك يعني شيطان سكوتك يعني بنايل خبر نعم نعم قرأ منين أبيع عكس أو يدبيجن عكس أي تمام عكس أو يدبي يعني خبر دانا تا دبي أوكي يعني شيطان دبي الشيطان خبر ندى يعني الشيطان القاشية بيجن تخ ساكت دبي دي ورا نطقته يعني الشيطان نطقته الشيطان خاموش ميكونات ساكت كي يعني تمام يعني تأثير توصل شيء دبي الشيطان جيد نكار القاشية تخبر من يعني شيطان جمارة تشكين كارا بيجي يعني ها منا خابين مراش قو شمارة قفتتو هوش ميكونات من قو ما خبرداني تا يعني عقليت كي عقل دا ما يعني قو عقل دا قو ما يعني خبرداني تا عقل دا قو ما من گوشه ما هوش است چون گویا تو چون گویا توی یعنی گوشه ما هوش است یعنی گوی ما یعنی گوا که تو بوتور بی گوی ما جی یعنی عقله یعنی گوداریت که فهمت که گوداریت که فهمت که یعنی عقله خوش که ما بحر است خود دریای تو يعني خشكي ما بحرست يعني خشكا ما خشكي يعني بيجن اخ ما اخ حشكاي حشكاي يعني خشكي ما بحرست خد درياي تو يعني خشكي ما او حشكي ما دبابك بحري شمكي تو درياي متى نعمل يعني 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 قبلك او دريا تبسر مدوره امجد بن بحر هذه ما هو بحر وخشكايت قاشي افدانا يعني بحر اشارته ببال يعني علوي وارتفاع بها ورشايجي خشك جيش ورشاي بيد بي خشك ما بحرت يعني يعني وك بيجي خشك ما حشكايه ما رشايا ما دبك بحري خد دريا توي او يعني خشك ما او خد بحره اگر کو دو وقت بحر بی و تو بسر مداری او خوش که مجید به وقت بحری نه ما با تو اشه با تو ما را خاک بهتر از فلک دیگر تا جمرا خليج فلكا جيت أفضل ترى أي سماك أست منور تا سمك أي حرف نداء من هذا محذوفة أي يعني شخص أي وزير أو أي بير أي شيء آخر أي أو كأي كفلان كس كسماك أست منور تا سمك كسماك جتا منورة حتى سمك سمك ناوي تسيرك إلى آسيمانة يعني مراد جي يعني أرض آسيمان بتا منورة حتى سمك حتى معسية بحراء يعني سيرك آسيمانة وحتى معسية بحراء بتا
ثمانية هون بتاعي. بتمارا برفلك تاريكية تاريكية است بيتا جمارة لسر فلكيات لسر فلكة أفلاكة يعني سريع فلكة بيتا جمارة طارية يعني نورمال ده قال سريع فلكة رعني بفلان بقى أما بيتا أو جوري فلكة جي جمارة شيء طارية باتو أيمه إن فلك باريكي است نعم يعني اي باتو قلت اي مه يعني اي هيف ان فلك ابي فلك هاني ان فلك ان فلك باري كيست يعني ابي فلك كيه يعني شيه يعني باتو اي ماهي ان فلك باري كيست شيك إن فلك باري كيست باتو دقلت اي مه مه من هدايا أي ما هي إن فلك إن فلك كباري باري دقلت يعني قبل كنت مراوي ابي فلك هاني بطارية ان فلك باري يعني فلكك ما قول بيتوج مرا فلك طارية إذا كنت مرابي باتو ياخذ جي دقلته ما هو بيجن يعني بالنسبة من باتو يعني دقلته يعني بالنسبة أي ما يعني أي هيف إن فلك باري كيس يعني فلك كيا يعني قارشيته فلك شيا يعني يعني وكي كان فلك لقارشيته ناتشكيا انا افلك اكو تبيكو مثلا رانيه جي كشات راني بجي فقد تيك وكي تي وكي هيبي او رانياوي البرقاز القرشيتا بالنسبه لنا تشكي يعني من او هذا اخر شيء من صورتي رفعت بود افلاك را مانعي رفعت رواني باكرا دبي بفان اوكي خو اشارتي بار الشمس فابكا ها؟ بفان خبرداني خو اشارتي بار الشمس فابكا الشمس مولانا انت بيج مثلا وانا مثلا وزير وان نصارى فلانا تينه يعني غايه جنك حكايه حكايه جمره بيجي وانت تمثيلا يعني يعني هكذا تقول ذوق اخوك بشكل كي بيجي مثال فلان تشتي سورته رفعت بواد افلاك را يعني سورتك يعني سورة بلندايكي هيش فلك راج آسيمان را من فقط معنية رفعت رواني باكرا أما معنى أوكي بلنداية يعني معنوي بلنداية جروحي باكج راي أنا أو جي فهمت كان يعني روحي باكج أصلا معنى كلمة أنلامي لا الرفعات يعني يكسك لك يعني مقام بلنداي اصلا نج فلك رايه بلكي جروحي باك رايه شمكي او روحي باك سريع فلك رايه شيء نعم سورتي الرفعات براية جسم هاست يعني سورتي بلنداي يعني بلنداي سورتي جبو براية جسم هاست جبو اجل جسم هاي يعني جسم أمس أو صورة أو أو شكل بلندايا سوري يكون مرفوض بناء أو أيوة. جسمه مرفوض بناء واي واي بلندة أبي بناية بلندة أبي الطيري والهواية بلندة أبي الطيارة والهواية بلندة أبي جوان راي جسمها در بيشي معنى اسم هاست أما جسم دقارشي معناه إذا يعني بالنسبة بال معناه إبا يا معناه إبا عبارة اسمينه يعني ما مقصود بالذات بل يعني مثلا اسم مقصود جي اسمه مسمى
اسم مقصود نينم يعني مسمى مقصودا. مقصود جسم أزرام، مقصود جسم جي روحه. اه خوش قلت يا فر عجيبة. اه يعني أب جسم، أب جسم اسمه ومسمى يوجي روحه. نوصل يعني اسم مثلا دبي جسم بلبيش معناه اسم هاست يعني صورة شيء. رفعت براي جسم هاست تمام. يعني مثلا دو صورة دا بلندا ايش بو جسمارا يعني يعني تشتي معنوي ام دبين ام دبين كان بيجنا فيها بلندا يعني بلندا نعم نابين فقط جسمها كان بيننا فيها بلندا ام دبين ولا فيها بلندا نورمال ظاهر ده وصحيح اما دبي حقيقة دا جسمها دار بيشي معناه اسمها هاست تمام. فقط الحقيقة دا دبي اصلا ده فان جسمها دقاشي معناه ده اسم يعني نا نا مقصود نمقصود نا اسمها بلندا بالضبط. اوكي يعني ما اصلا يعني ابيكو ابيكو رفعت جرا هذا بلندا هذا بقوا او معناه نا فان او روحه. جسمها يعني من اسالك الله غني كثير عفوا بس نفعكم الله ونفعنا بينا من ان شاء الله وكيل مجي زعيف بو من